رب العالمین سمری عزت ورکڑے دے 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 خپلو بندگانو تا چکر دا بندگان دا اگا پلار او دا اگا پا دین روان شی نو عزت صرف پا دا اگا وقتی ندے چکر دے جوان دے بلکہ کل چی مرشن و هم دے عزت من دے ولقد کرمنا بنی آدم اللہ وی ما دا آدم بچول دیر عزت ورکڑے نو پا آگا عزتونو او احساناتو کی یو دا دے چی رب العالمین دا طریقہ خولی دا و شریعت کی چی کلا یو انسان مرشی نو آگا تا با کفن ورکڑے کی او دا عزت تے دا مری چی دے با پردے کی او دے دخل کو دے نظرونو نا پٹی